شاچىنكو. بىلەممۇ؟ بىلەممۇ؟ ئۇنداق قىلىپ كەتمىسەڭ، بەش-ئالتە قېتىم ئاشۇ تېلېفون قىلىپ، يالۋۇرۇپ، تەنە گەپ قىلىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ئامان، يامان تەس. يا، ئاشۇنداق بولۇپ قالدى داش. نېمىشقا دېگەن چاغدا، مەن يېقىندا جايىمدا تۇرالماي قالدىمچۇ، بىردەم ئۇياق، بىردەم بۇياق، ئۇياق كېتىپ قالدىم. مانا يىلنىڭ ئاخىرىسى بىراز بىر ئىشلار سەل جىق بولۇپ قالدى. ئۆينىڭ ئىشلىرى، ئۆي كۆچۈپتىكەن، شۇ ئىشلاردىن باشقا يەنە خۇسۇسىي باردى-كەلدى ئىشلار. شۇ ۋاقتىدا دېگەن ۋاقتىڭدا كېلەلمىدىم، ھېچ قالمىدىم. ھەم سەن بىلەن بىز كونا ئاغىنە بولغاندىكىن، بىز بىر يەرگە قېچىپ كەتمىگەندىكىن قارا، قاچان دوست تاپالايتتىڭ؟ ئاخىرى تۇتتۇم. ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى ھازىرغا قەدەر كەلگەن سەنئەتتىكى ھەمكارلىشىشىمىز، سەپداشلىق مۇناسىۋىتىمىز ياكى دوستلۇق ئاغىنىدارچىلىق مۇناسىۋىتىمىز دېسەك، بۇ ھېكايىنى ھېلىقى 41 كېچە-كۈندۈزدىمۇ تۈگەتمەك تەسرەك دېگىنە. توغرا. بولۇپمۇ ھازىر ئەمدى مۇشۇ 30-40 يىللىق سەنئەتتىكى تىرىشچانلىقىڭ، ئۆگىنىشىڭ، ئۆزەڭدىكى قابىلىيەت، ئۆزەڭنىڭكى ھەممە جەھەتتىكى ئۆزەڭنى يېتىشتۈرۈشۈڭ، يېتىلىشىڭدىكى مۇشۇ نەتىجە ئەمدى ناھايىتى ياخشى بولۇپ كېلىۋاتقان، بولۇپمۇ مانا يېقىنقى يىللاردا بەك ياخشى بولۇۋاتىدۇ. سەنئەت ھاياتىمىزدا كۆپرەك شۇ، شۇنىڭ ئۇيغۇر 12 مۇقامى، خەلق ناخشىسى، مۇشۇنداق كوللېكتىپ، ھەتتا چوڭ تىپتىكى سەنئەت كېچىلىكلىرى مۇشۇنىڭ شۇغۇللانغان خىزمەت. ئەمما يېقىنقى يىللاردا ئەمدى بىراز يېنىكرەك، خەلقىمىز ئوڭايلا قوبۇل قىلىدىغان، ئاممىبابراق، چوڭلارمۇ ئاڭلايدىغان، ياشلارمۇ ئاڭلايدىغان، مۇشۇنداق بىر قانچە مەزمۇنى شۇنداق ئاددىي، لېكىن ناھايىتى تىلغا ئوڭاي چىقىدىغان مۇشۇنداق ناخشىلاردىن بىر قانچىسىنى ئورۇنلىغانتىم. ئەمدى ئاداش، مۇشۇ بىزنىڭكى نۇرغۇن ئېسىل، نادىر ئىجادىيەتلىرىمىز ما كېيىن رادىيو، تېلېۋىزىيە كۈچەيگەندىن كېيىن ئەمدى بۇنىڭ ئىگىسى ئېنىق ئىپادىلىنىدىغان بولدىچۇ. ئۇنىڭدىن بۇرۇن ساپ خەلق ناخشىسى دەپلا ئاتىلىپ كەتكەن. مەسىلەن، ھازىر ئەمدى شۇ سەۋەبتىن مۇشۇ گەپنى بىر ئېنىق سورىغۇم كەلدى. ئالتۇن تۇپراق ئىجادىيىتى كىمنىڭكى؟ ئالتۇن تۇپراقنىڭ مۇزىكىسىنى ئابدۇسالام ئابدۇسوپۇر ئىجاد قىلغان. ئابدۇسالام ئابدۇسوپۇرنى بىلىسەن، بىزنىڭ ھازىرقى زامانىمىزدىكى ئەڭ تالانتلىق بىر كومپوزىتورنىڭ بىرسى. ئاتاقلىق گىتارچى. مۇزىكىسىنى شۇ ئابدۇسالام ئابدۇسوپۇر ئىشلىگەن. تېكىستى مەمتى يېزىنىڭكى. ھە، مەمتىلى ئاكامنىڭ. توغرا، ئالتۇن تۇپراق. مەنمۇ بەزى سورۇنلاردا ناخشا ئېيتىپ بەرگىن دەپ قالسا، ئالتۇن تۇپراقنى ناخشامنى توۋلاپ جەم قىلىپ قويىمەن. يا، لېكىن مەن نېمىدە بۇ چوڭ سەھنىلەردە قىلمايمىزغۇ، نېمىدە. ياق، ئۇزاق ئېيتقىلى بولىدۇ. يا، ياخشى. ئادەم ئاڭلاپلا ياخشى كۆرىدىكەن، ئۇنىڭ ئۈستىگە بارغۇ، ئۇ ناخشىنىمۇ زادى خۇددى ئا ناخشىلارغا ئوخشاش ياخشى كۆرمەيدىغان ئادەم يوقتى. شۇ، شۇ. مەيلى ئۇنىڭ تېكىستى، شۇنداقمۇ؟ تېكىستى ناھايىتى ئادەمگە يېقىن، مەزمۇنىمۇ چوڭقۇر. لېكىن ھېلىقى ئىپادىلەشتە ھېلىقى ناھايىتى ئاددىي تىلچۇ. لېكىن ئاھاڭىمۇ بەك كەلگەن ئا ناخشىنىڭكى. ئەسلىمىچۇ؟ ئەسلىمىنى ئاڭلىسام سېنى يازدى دەمدە. ھە. ھە؟ ھە، ئەسلىمىدىكى يېزىشتىكەن مەقسەت ھەم بۇ شۇ دەۋردە ئۆتكەن. باياتىن سەن دېگەندەك، ھېلىقى ۋېلىسىپىت، ھېلىقى قول سائەتلەرنىڭ دەۋرى. ئۇ ۋاقىتلاردا شۇ 80-يىلنىڭ باشلىرى، 70نىڭ ئاخىرلىرى، مۇشۇنداق ۋاقىتلار. شۇ ۋاقىتلاردا ئەمدى بىزنىڭ تۇرمۇشىمىز ھازىرقى بالىلارغا ئوخشىمايدۇ. ۋاقىتلار دېگەن ئاشۇ مۇنداق بىر ساپلىق. توغرا، ئۇ چاغدىكى. ئۇ ۋاقىتقى مۇھەببەت ئەمدى دېمىسەممۇ ھەممىمىز بىلىشىمىز. شۇڭا شۇ ۋاقىتلاردىكى تۇرمۇشىمىزنى، شۇ ياش ۋاقىت. بۇ شۇ ۋاقىتلاردا كۆپلەپ زەي جويىغا چۈشكەن ۋاقىتلار. زەي جويىغا چۈشكەن. زەي جويى ۋاقىتلار دەپ قويىمىز. شۇ ۋاقىتلاردىكى تۇرمۇشنى ئەسلەپ، ھازىرقى ياش بالىلار بىلەن ئوخشىمايدۇ، ۋاقىت تۇرمۇشلار ھازىرقىدەك مانداق ۋەھشىي. شۇ ۋاقىت نېمە ئىش قىلاتتۇق؟ بىر-بىرىمىزگە قول ياغلىقلارنى بېرىتتۇق، سوۋغات قىلاتتۇق، خەت يازاتتۇق، يىراق بولسا تېلېگراف، تېلېگراف نېمە قىلاتتۇق بىزدە. خەت يازاتتۇق. ھازىرقىدەك دويۇڭ پويۇڭ. سائەت ئەپ بېرەلمىسەك، بىلىكىگە سائىتىنى سىزىپ قوياتتۇق. سىزىپ قوياتتۇق، دەرەخلەرگە يۈرەكلەرنى ئويۇپ، ئاشۇنداق قىلىدىغان ئەمدى. نېمە دېگەن تەسىرلىك كۈنلەر. ۋاي، نېمىشقا مۇشۇنى مەدھىيەلەيدىغان بىر ناخشا يوق دەپ جىق ئويلاندىم بۇنى. ئويلاپ، ئاخىرى بۇنىڭ تېكىستىنى زاكاز قىلغۇزغانمەن. بۇ تېكىستنى كىم يازدى دېگەندە، دۆربىژىن ناھىيەسىدە بۇ بىر قۇربانجان قوزام دەپ، قۇربان قوزام دەپ بىر ئىنىم بار. قەلىمى ياخشى. ناخشا تېكىستلەرنى يامان چىرايلىق يازىدۇ. ئاينى زاكاز قىلىپ، بىز ياش ۋاقتىمىزدا بۇنداق، بۇنداق، بۇنداق قىلدۇق، گۈلخانلارنى ياقتۇق، ۋېلىسىپىت بار، باغ تاغلارغا چىقتۇق. بىر-بىرىمىزگە سوۋغا بەردۇق، خەت يازدۇق. مۇشۇ مەزمۇن يا، بىزدىن گەرچە سەل كىچىك بولسىمۇ ئىنىمىز. لېكىن مۇشۇ تېكىستنى يېزىپ بولغان. شۇنداق ئۈچ-تۆت قېتىم يېزىپ ئەكېلىپ، يەنە قايتا تەھرىرلەپ، ئاخىرى ما ئاھاڭنى ئىشلەپ، مەن مۇشۇنىڭغا ئاشۇ تېكىستنى قوندۇرۇپ، بۇ ناخشىنى ئىشلىگەنتۇق، ناھايىتى ياخشى نەتىجىگە ئېرىشتىم. دېمەك، تېكىستى ئەمدى سېنىڭكى تەسەۋۋۇر قىلىشىڭ، سېنىڭ چاڭيى قىلىشىڭ، سېنىڭ يېتەكلىشىڭ بىلەن ئاشۇ ئۇكام يازدى. ئاھاڭنى سەن ئىشلىدىڭ. مانىڭ ئىگىسى ئېنىق بولدى. ئاندىن يېقىن ئېيتقان ناخشىچۇ؟ كەلدىم. كەلدىم. ۋە بۇ ناخشىمۇ مۇشۇ يىچىڭ ئۇستىدا يېزىلغان ناخشا، 2 يىل ئالدى. بۇنى پەرھات ئابىت يازغان بۇ تېكىستنى. پەرھات ئابىت گەپ. تېكىستى بۇنىڭ تېكىستىمۇ مەمەت رازاقنىڭ. مەمەت رازاق. بۇ ناخشىنى شۇ يىچىڭدا يېزىلغان ناخشىتى. بۇنىمۇ ناھايىتى تۈزۈكلەپ، مۇزىكىلىرىنى ئورۇنلاپ، ناخشىسىنىمۇ جىق شۇ قايتا-قايتا، قايتا-قايتا ئېيتىپ، نېمە قىلغان بۇمۇ زور ئالقىشقا شۇنداق. يا، ئۇمۇ ياخشى. ئىشقىلىپ ئېسىل ناخشىلار چىقتى، چىقىۋاتىدۇ. ھەم چىقسۇن. بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇ ئىجادىيىتىمىز توختاپ قالمىسۇن. جۇمۇ ئاداش.